ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي خانپور مهر مان خبر ڏيندا هلون ته وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه خانڳڙهه ۾ محمد بخش مهر وٽ پهچي ويو آهي. وزير اعليٰ سنڌ شرجيل ميمڻ کي ساڻ ڪري هيلي ڪاپٽر وسيلي خانڳڙهه پهتو آهي. وزير اعليٰ سنڌ جي صدارت هيٺ پي پي جي اهم اڳواڻن جي لکي بنگلي ۾ گڏجاڻي شروع آهي. گڏجاڻي ۾ محمد بخش مهر، صوبائي وزير سعيد غني، سيد ناصر شاهه، سهيل انور سيال، نثار کوڙو، فرغ شاهه، مڪيش چاولا، ڄام اڪرام الله خان ڌاريجو، عبدالله باري خان پيتافي، مهتاب خان شامل آهي. بنگل خان مهر، احمد علي مهر، عارف خان مهر، سردار رحيم بخش خان بوزدار، سردار صالح الدين لغاري، بابر خان لنڊ گڏجاڻي ۾ شرڪت ڪئي. سکر، خيرپور، گهوٽڪي سان لاڳاپيل پي پي جي عهديدارن توڙي مختلف کاتن جا ڪامورا به موجود آهن. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.